أما بعد فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي سيدنا ومولانا محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار وبالسند المتصل منا إلى الشيخ الإمام الحافظ الحجام أمير المؤمنين بالحديث أبي عبد الله محمد بن إسماعيل بن إبراهيم بن المغيرة بن بردزبة الجعفي البخاري رحمه الله تعالى ونفعنا بعلومه آمين أنه قال باب تسمية من سمي من أهل بدر بالجميع النبي محمد بن عبد الله الهاشمي صلى الله عليه وسلم سيدنا يوسف بن البكار رضي الله تعالى سيدنا بلال بن رباح مولى ابي بكر القرشي رضي الله تعالى سيدنا امجد بن عبد المطلب الهاشمي رضي الله تعالى سيدنا عتيب بن أبي بلتا عليب قراش رضي الله تعالى سيدنا أبو زعبة بن عتبة بن ربية القرشي رضي الله تعالى سيدنا عريسة بن ربي السري رضي الله تعالى قتل يوم بدر وهو عريسة بن سراقة كان في سيدنا قباب بن عبد الانصاري رضي الله تعالى سيدنا قناس بن وزابة السهمي رضي الله تعالى سيدنا رفات بن رافي الانصاري رضي الله تعالى سيدنا رفات بن عبد المنذر رضي الله تعالى سيدنا ابو لبابة الانصاري رضي الله تعالى سيدنا زبار بن الأوهام القرشي رضي الله تعالى سيدنا زيد بن سهل أبو طلحة الأنصاري رضي الله تعالى سيدنا أبو زيد الأنصاري رضي الله تعالى سيدنا سعد بن مالك الزهري رضي الله تعالى سيدنا سعد بن خولة القرشي رضي الله تعالى سيدنا سعيد بن زيد بن عمرو بن نفال القرشي رضي الله تعالى سيدنا سهل بن هوناف الانصاري رضي الله تعالى سيدنا زهير بن رافي الانصاري رضي الله تعالى وأخوه رضي الله تعالى سيدنا عبد الله بن عثمان رضي الله تعالى سيدنا ابو بكر الصديق القرشي رضي الله تعالى عن سيدنا عبد الله بن مسعود الهزالي رضي الله تعالى عن سيدنا عبد الرحمن بن عوف الزهري رضي الله تعالى عن سيدنا عبادة بن العارس القرشي رضي الله تعالى عن سيدنا عبادة بن الصامت الأنصاري رضي الله تعالى عن سيدنا عمر بن الخطاب العدوي رضي الله تعالى عن سيدنا عثمان بن عفان القرشي رضي الله تعالى عنه خلفه النبي صلى الله عليه وسلم على ابنته على ابنته وضرب له بسهم سيدنا علي بن أبي طالب الهاشمي رضي الله تعالى عنه سيدنا عمر بن عوف علي بن عمر بن لوي رضي الله تعالى سيدنا عقبة بن عمرو الانصاري رضي الله تعالى سيدنا عمير بن ربيعة العنازي رضي الله تعالى سيدنا عاصم بن ثابت الانصاري رضي الله تعالى سيدنا وعيب بن سعدة الانصاري رضي الله تعالى سيدنا عتبان بن مالك الانصاري رضي الله تعالى عن سيدنا قدامة بن مزعون رضي الله تعالى عن سيدنا قتادة بن النعمان الانصاري رضي الله تعالى عن سيدنا معاذ بن عمرو بن الجموح رضي الله تعالى عن سيدنا معوذ بن افرا رضي الله تعالى عن وأخوه رضي الله تعالى سيدنا مالك بن ربيع أبو أسعد الأنصاري رضي الله تعالى سيدنا مرارة بن ربيع الأنصاري رضي الله تعالى سيدنا معاذ بن عبد الأنصاري رضي الله تعالى عنه سيدنا مستحب بن أساس بن عباد بن عبد المطلب بن عبد مناف رضي الله تعالى عنه سيدنا مقداد بن عمرو الكندي علي بن زورام سيدنا هلال بن اميه الانصاري رضي الله تعالى عنه وعنهم صلى الله على سيدنا ومولانا محمد وعلى اله واصحابه وسلم صلى الله على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وسلم بلغ العلا بكمالهم كشبد جاب بجمالهم حسنت جميع خصالهم صلوا عليه وآله بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين امين اللهم صل على سيدنا محمد وعلى اله واصحابه وبارك وسلم بسم الله الرحمن الرحيم الم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي انقض ظهرك ورفعنا لك ذكرك فان مع العسر يسرا ان مع العسر يسرا فاذا فرغت فانصب والى ربك فارغب بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين

اللهم صل على سيدنا محمد وعلى اله واصحابه وبارك وسلم اللهم يا قاضي الحاجات يا قاضي الحاجات يا قاضي الحاجات اللهم <الله> <الله> يا دافع البليات، <الله> يا دافع البليات، <الله> يا دافع البليات، اللهم <الله> يا رافع الدرجات، اللهم يا رافع الدرجات، <الله> <الله> يا رافع <يع> الدرجات، يا <mein��>? رافع الدرجات, <الله> <الله> <الدرجات> <الله> اللهم يا حلال المشكلات اللهم يا حلال المشكلات يا حلال المشكلات اللهم يا مجيب الدعوات اللهم يا مجيب الدعوات يا مجيب الدعوات, يا مجيب الدعوات اللهم يا مسبب الأسباب، مسبب مسبب يا مسبب الأسباب، يا مسبب الأسباب، اللهم يا مفتح الأبواب، يا مفتح الأبواب، يا مفتح الأبواب اللهم يا شافي الامراض اللهم يا شافي يا شافي الامراض يا شافي الامراض اللهم يا غياث المستغيثين اللهم يا يا غياث يا غياث المستغيثين اللهم يا ذا الجلال والإكرام، اللهم يا ذا الجلال والإكرام، يا ذا الجلال والإكرام، اللهم يا أرحم الراحمين، اللهم يا أرحم الراحمين، يا أرحم يا ارحم الراحمين اللهم يا حي يا قيوم، اللهم يا, يا, يا حي يا قيوم، يا حي يا قيوم، اللهم يا سلام، اللهم يا سلام، يا سلام يا سلام اللهم آمين. اللهم آمين ولما تم من حمله على الراضي تسعة أشهر قمرية وآن للزمان أن ينجلي عنه الصدى حضرت أمه ليلة مولده آسية ومريم في نسوة من الحضيرة القدسية واخذ, وأخذ المهاض فولدته صلى الله عليه وسلم نورا يتمام صلى الله عليه صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم يا نبي سلام عليك يا رسول سلام عليك صلوات الله عليك اشرق البدر علينا واختفت منه البدور مثل حسنك ما راينا أطيا يا وجه السرور يا نبي يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات انت شمس انت بدر انت نور فوق نوري انت اكسير وغالي انت مصبع الصدور يا امي सलाम सी वरिया तरे लिए গুল শানে নিত নবী তু আখরে বল্লা न मोते अघल ज़मीन सलाम तुल শি দরিয়া তে নিয়ে গুলশান বি তু আখর বসর অল্লাহ समी سجود ملائک ذات تیری مسجود ملائک ذات تیری معمور صداقت بات تیری ہر روز تیرا तेरी हर्ष मैथी आये आये नये इतरा नवी सू हमी

न ई में तुझ सा को न बि आई सलाम सलाम

<applause> اللهم آمين اللهم آمين الحمد لله رب العالمين الصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين اللهم صل على سيدنا مولانا محمد كما تحب وترضى بأن تصلي عليه اللهم صل على سيدنا مولانا محمد صلاة دائمة مقبولة تؤدي بها أنا حقه العظيم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا اغفر لنا و ليخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل بقلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير اللهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرمين اي الله رب العالمين هزار هزار علي مغل الاستاذ لك لك ستر الاستاذ تمار زي بندائي شرطة جيبون تمار هبي برشاان مال بيان قرية كي سنية الله দিনর খেদমত এঞ্জাম দিয়া জীবন শেষ দিন পর্যন্ত তোমার দিন জমিন ও প্রতিষ্ঠিত করার চেষ্টা করিয়া গেছ আয় আল্লাহ লাখ লক্ষ লক্ষ মানুষ হেদায়তর রাস্তা দেখাইছেন আল্লাহ আমরার সরে তাজ। أمر استاذ المكرم حضرت الله ما بين رحمة الله علیه و تبتيه باش اي بلوك الله يسأل صابر عيد الخروحي سام يا الله قرآن شريفه خطمه سام بخاري شريفه خطمه سام يا الله دلائل الخيرات خطمه سام وذيبه خطمه سام عيد আয় আল্লাহ এই तमाम আয়োজন রে কবুল আর মঞ্জুর फरमा। خاص শরীফে কুরআন বুখারী শরীফের ختم রে কবুল फरमा। আল্লাহ কত মাঝে যত ভুল ভ্রান্তি আল্লাহ তোমার নিজ দয়া গুনে maaf করি দেও। আমীন। শরীফ খতম করতে আল্লাহ তোমার হবিব ও হাজার হাজার সাহাবী کرام নাম জপো ইসরেবা মুলা। হাজার হাজার বার দুরুস্তরী তিলাওয়াত করা হয়েছে আসাবে বদ্রিনর নাম পড় হয়েছে আল্লাহ আল্লাহ এই সমস্ত তিলাওয়াত রে কবুল আর মঞ্জুর ফরমাও কতমে বুখারী কতমে কুরআন দালাইলুল খায়রাত মিলা শরিফ সিন্নি সালাতুল সাব রাহমাতুল লিল আলামিন গুনাগার উম্মতের কান্ডারি দয়াল নবীজির রোজা মোবারক মদিনা তৈ বাগিয়া পুইচাই দেও হুজুরে পাকর সাবাই করাম সাবিয়ত কারাম ওর পাক নিয়া সওয়াব পুইচাই দে দুনিয়ার তমাম মকবুল তরিকার যত বুজুর্গানে কারাম হল গুজরি গেছেন তমাম ওর আরওয়া পাক ও সওয়াব পুইচাই দে ইমাম বুখারী রাহমাতুল্লাহ আলাইহি আর

আল্লামা প্রিন্সিপাল হুজুর রহমতুল্লাহ আলাইহির রুহ মুবারক ও দেও আল্লাহ তোমার অলি দরজারে বুলন ফরমাও তান রুরে আমরা রুরে কুশ করি দেও তোমার বন্দার জীবনের তমাম খেদমাত তুমি কবুল ফরমাও ইয়া আল্লাহ ইয়া রহমান রাহিম ইন যে খেদমাত গল জাত দুনিয়াত রাখিয়া গেছেন মাবুদ কিয়ামত পর্যন্ত জারি রাখো আল্লাহ প্রিন্সিপাল উজুরের ওয়ালিদ মাহতারমর কবর নিয়ে সব পৈছাই দেও ইয়া আল্লাহ আমরা আরে কুস্তাদ হুজুরের বড় ভাই আয়াল্লাহ আল্লামা আব্দুল কুদ্দুস সিদ্দিকী রহমতুল্লাহ আলাই রুহ মোবারক সব পৈছাই দেও আয়াল্লাহ রব্বুল আলামিন তান ভাই জনাব মৌলানা শামসুলক সিদ্দিকী জবর কবর সব পৈছাই দেও হুজুরের অন্যান্য ভাই ওগুলোর কবর সব দেও মনিব

আল্লাহ খতমে কুরআন ওর আমরার পীর ও মুর্শিদ শামসুল উলাম হযরত ফুলতলি সাহেব রাহমাতুল্লাহি আলাই মাদার শরীফ ও পৌঁছাই দেও হযরত বিস্কুটি সাহেব রাহমাতুল্লাহি আলাই রুম মোবারক ও সাহাব পৌঁছাই দেও আল্লাহ জেনে পুরি সিলসিলার তাম বুজুর্গানে কেরাম ওলোর আর পাক ও সাহাব পৌঁছাই দেও ইয়া আল্লাহ আমরা হাত বাড়াইছি এই জম আমার মতো মাহারা বাবাহারা আর অনেক মানুষের হাত আছে আল্লাহ আজকের আমরার মাইবাবারেও মাক ফর্মাও জিন্দা গলায় ফরমাওরি হুজুরের যে বাই ওগল জিন্দা আছে আল্লাহ তায়াতর মাঝে বরকায় ফরমাও আল্লাহ আমরার আম্মারে আল্লাহ তুমি হায়াত দান ফরমাও হুজুর আওলাগিরি উজালা করি দেও আল্লাহ বিদেশ জমিন ও বাই বোন যারা আসেন তারা সালামতে হেফাজতে রাখো ইয়া রব্বাল আলমিন আমরা জীবনের তাম গুনা খাতারে মা ফরমাও এই মজলিশর মধ্যে তোমার বহু নেক বন্ধর হাত আছে যার হাত তোমার দরবার পছন্দ লাগে ইয়া আল্লাহ তোমার বন্দার হাত রে আমরা হাতের উগরে রাখিয়া বিকাশে আর আমরা জুমলা দুয়ারে কবুল ফরমাও দূর দূরাজে মুরিদিন মুরিদ্দিন ছাত্রগুল আইসইন মাদ্রাসার আসাদামগল মহাদিস এজাম হগল তসি বানসেন আল্লাহ প্রত্যেকর হাজিরে কবুল হরমাও বিদেশ তনে আল্লাহ দেশ বিদেশ তোনে যারা এই মাহফিল ও সাহায্য করছেন প্রত্যেকর আল্লাহ দুঃখের রোশন করি দেও ইয়া আল্লাহ আল্লাহ রে বারে বারে রত নসিবর ফরমাও امر رسول قيل رحيات رضا رات فرمه تماروا ليش سيار مطرد لبوذ بكير اخو الله امري الى الله ان الله بسير بالعباد بفضل سبحان ربك رب العزه عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين آمين برحمتك يا ارحم الراحمين